Bureau chief Waseem Iqbal, deputy commissioner Jacobabad Abrar Jafar پاران جنرل پوسٽ آفيس ۾ نادرا جو ڪائونٽر فعال ڪرائڻ جي حوالي سان جنرل پوسٽ ماسٽر ۽ نادرا اٿارٽي جي عملدارن سان گڏجاڻي ڪئي وئي. گڏجاڻي ۾ deputy commissioner Jacobabad Abrar Jafar general post master ۽ NADRA authority جي عملدار کي هدايت ڪئي ته جنرل پوسٽ آفيس ۾ اسپيشل نادرا جو ڪائونٽر جلد کان جلد فعال ڪيو وڃي ته جيئن عام شهرين کي وڌ کان وڌ سهولت ملي سگهي. ان موقعي تي ڊپٽي ڪمشنر جيڪب آباد ابرار جعفر چيو ته ضلعي جيڪب آباد جي عوام کي رليف فراهم ڪرڻ جي لاء تڪڙا اپاء وٺي رهيا آهيون. جنرل پوسٽ آفيس ۾ نادرا جو ڪائونٽر فعال ٿيڻ سان شهرين کي ڪافي فائدو ٿيندو. ڊپٽي ڪمشنر جيڪب آباد ابرار جعفر وڌيڪ چيو ته نادرا اسپيشل اڪائونٽر شناختي ڪارڊ رينيو، تجديد، ڪيا ويندا. ان کان علاوه انهن جي ازدواجي حالت، Marital Status، پڻ تبديل ڪري سگهبا.